सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। जी संसार उहो साॻियो ई आहे, उन में सभिनी जे लाइ उन में फ़र्क़ु रखियो ई नाहे, लेकिन उन में जेको असां थियणु चाहियूं, जीअं हिकिड़ी कहाणी में हिकिड़ो राजकुमार भई शाम जो सैर तफ़रीह जे लाइ निकितो, घुमण जे लाइ निकितो। हिकिड़ो नदी जो किनारो हो ऐं नदी जे किनारे ते گل ڦل، ماحول خوبصورت هو، ڏاڍي وڻندڙ هوا هئي، ڏاڍو بهتر ماحول هو ۽ جڏهن هو اڳتي وڌندو پيو ويو، خوشبو، خوبصورت ماحول، ندي جو ڪنارو، وري ٿڌي هوا، هو ٽهلندو وڃي پيو. جيئن ٿورو اڳتي ويو ته پوء ان کي هڪڙو شڪاري مليو. چيو ٺيڪ آهي، هڪ ٻه اهي رستي تي وڃي پيو، ٻئي ڳالهائيندا ويندا، ٻئي پاڻ ۾ ڳالهائيندا پيا ويندا، حال احوال ڪندا، وڌيڪ هڪ ٻه ڀلا. جي ڳالهيون ڪندا اڳتي وڌن پيا، ساوي ندي جو ڪنارو هو، اڳتي ويا، ان کي هڪڙو سنت مليو ۽ چيو ٻن کان ٽي ڀلا، ٽئي ڳالهيون پاڻ ۾ رستي سان ڳالهائيندا ويا، ساڳو ندي جو ڪنارو هو، ساڳو خوبصورت ماحول هو، ٻن مان ٽي ٿيا ۽ جيئن ئي ٿورو اڳتي وڌيا ته وري انهن کي هڪڙو تپسوي مليو. اهو به رستي تي ۽ جو ٽن کان چار، چارئي پاڻ ۾ ڳالهائيندا، ڳالهه ٻولهه ٻڌائيندا، سڀ ڪندا، رستي تان جي مسافر ٿيندا آهن وڃن پيا. جيئن ٿورو اڳتي وڌيا، هڪڙو اوڌوت سنت ويٺو. اوڌوت جيئن ويٺو، هن چيو وڃي سامهون ويٺو آهي، اوڌوت هن کان آشيرواد وٺو. سو چارئي ويا، راجڪمار کي چيائون ته تون آشيرواد وٺ. ته جيئن راجڪمار اڳتي وڌيو، سيس جهڪايائين، ان اوڌوت سنت ڪنڌ مٿي ڪيو، ڏسي ڪري چيو، وڏي عمر ماڻي، وڏي عمر ماڻي، سدائين سکي هجي. ۽ جيئن هو واپس آيو ته ٺيڪ آ. وري چيو ٻيو نمبر هلڻ مان شڪاري ڪاڏو اهو آسيس وٺي. تو شڪاري ويو. ان سيس جهڪايو. مٿي ڪنڌ ڪيو. ڏسي ڪري چي جلدي مري، جلدي مري، جلدي مري. ها جيئن شڪاري اڳتي ويو. چئي ٿو، نه جيئي نه مري، نه جيئي نه مري. وري جيڪو تپسوي هو، ان کي چيو، تون اڳتي وڃ. جيئن تپسوي سيس جهڪايو، سنت مٿي ڪيو، چيس، تون جلدي مري، جلدي مري، جلدي مري. وري جيڪو گرهستي سنت هو، اهو ويس، ان سيس جهڪايو، ان ڏي تڪي، ان کي چئي، تون جيئين توڙي مري، جيئين توڙي مري، جيئين توڙي مري. هاڻي چرئي پاڻ ۾ گڏ ٿيا. چئي هڪڙي کي چئي، تون وڏي عمر ماڻي. ٻئي کي چئي ته تون جلدي مري. ۽ هڪڙي کي چئي، جيئين توڙي مري. ٻئي کي چئي نه جيئي نه مري. سڀن کي سمجهه ۾ نه پئي آيو. آيو ويچاري ملي ڪري وڃي سنت ڏي. چيس سائين هاڻي سڀ ته سيس ته جهڪايوسين پر هاڻي پتو ڪونهي الائي پٺيو ٿي الائي آسيس ڪئي پتو ڪوئي ڪونهي. ان ڪري الائي ڇا ڪيو ڪنهن کي سمجهه ۾ ڪونهي آئي. ان ڪري اها آشيرواد ڏني ڪهڙي. تڏهن اوڌوت مسڪرايو. چيو نه جهڙو ماڻهو هيو ماڻهو ته وڏي آشيرواد ڏني. پهريون راجڪمار آيو، ان سيس جهڪايو ته مان چيو هن پراڻي جنمن جا ڦل اٿس، پراڻي جنمن جا ڪرم جا ڦل اٿس، تنهن جي ڪري هن ڀيري راجا جي گهر ۾ جنم ٿيو اٿس. ان ڪري سک، سوڌائون، خوشيون جي حساب مليو ڏينهن ۽ اڳتي هلي ڪري راجا ٿيندو ۽ جڏهن راجا ٿيندو، اهو پنهنجو پراڻي جنم جي ڪرمن جو ڦل آهي. پر جيئن ٿيندو راجا ته جڏهن انسان کي پاور ايندو آهي ته پوء اهنڪار وڌندو. تنهنجي ڪري هن جو به اهنڪار وڌندو ۽ جڏهن اهنڪار ايندو پوء ته ماڻهو کي ماڻهو ئي نه سمجهندو، ڪنهن جي منماني ڪندو، ڪنهن کي تنگ ڪندو، ڪنهن کي پريشان ڪندو، ڪنهن کي نوازي ڇڏيندو، ڪنهن کي پورو ڪري ڇڏيندو، ڪنهن کي سزا ڏئي ڇڏيندو. تنهنجي ڪري اهنڪار ۾ ڀرجي ڪري انسان غلط ۽ غلط ئي ڪندو آهي. تنهنجي ڪري اهو وري اڳتي هلي ڪري پاپ ڪندو. ۽ جيڪي پاپ ڪندو پوء پراڻا پڃ پورا ٿيندا نوان پاپ شروع ٿيندس. پوء جڏهن هاڻي ته ته پڃ کڻي ڪري آيو آهي پر جڏهن ويندو ته پاپ کڻي ڪري ويندو. ان ڪري پاپ کڻي ويندو ته وري اهو سزائون ڀوڳڻيون پونديون وري دکن ۾ ايندو. ان ڪري مان آسيس ڪئي مانس ڀئي وڏي عمر ماڻي سدائين زنده هجي. ڀئي جيترو وقت جيئندين هتي ته سکيو هوندين هتي ته خوش هوندين باقي اڳتي ته پاڻ ڄاڻيندين مان ڇا ڪندم جهڙا ڪرم هوندئي تهڙا ڪندين. تنهنجي ڪري مان چوان ٿو جيترو وقت هجي سکيو هجي باقي اڳتي ته هر ڪنهن کي پنهنجو پاڻ کي منهن ڏيڻو پوندو. چيو ڪمال پر تپسوي آهي. چيو تپسوي آهي. هتي مالڪ جو نام ڌيان سمرن نه کاڌي جو پتو. نه پاڻي جي ڄاڻ، پنهنجو پاڻ سدائين تپشا ۾ ڳنڍيا ڪري ڳاري پورو ڪيو اٿئي، سدائين مالڪ کي ياد ڪندو پيا. انهي ڪري هتي ان کي ڪوئي سک ڪونهي. هتي دکي آهي، هتي پريشان آهي. پر ان جو ڦل مالڪ جو نام، ڌيان، سمرن، جاپ جو، مالڪ جي ياد جو، تڙپ جو، اهو ڦل اڳتي ملندس. انهي ڪري ان کي آشيرواد ڏنم ته جلدي مري، جلدي مري، جلدي مري، انهي ڪري ڀئي تنهنجي تپسيا پوري ٿئي ۽ مالڪ توکي پنهنجو ڪري. هتي تون ڏک ڏٺائين پر اتي مالڪ جي رحمت، قوت، آسيس ملندئي، اتي سدائين سکيو هوندين، سدائين خوش هوندين، انهي ڪري اها آسيس ملندم. ان کان بعد. سنت آهي ان جو هتي ڪم نيم، ڌيان، سمرن، ستڪرم، چڱائي پاڻ به ڪري ٻئي کو به چڱائي چڱي رستي تي پاڻ به هلي ٻئي کي هلائي ۽ بهتر ڪري. انهي ڪري ان کي هتي به سڀ پيار ڪندا آهن، سڀ عزت ڪندا آهن، سڀ چڱو هلندا اٿس. انهي ڪري چڱائين جي ڪري اڳتي به مالڪ جي رحمت ملندس، ان جي قوت ملندس، اتي به سٺو رهندو، بهتر ٿيندو. ان ڪري هن چيم، تون جيئن تو ۾ مرين، توڙي هتي هجي توڙي اتي هجي، ٻئي پاسا تنهنجي لاء بهتر آهن، تنهنجي لاء ٻئي ٺيڪ آهن، جاٿي به تون رهين. ان کان بعد شڪاري آيو. شڪاري جو ڪم آهي ڀئي هتي پکي مارڻ، پسو ڪچڻ، ڪنهن جا گهم ڪجڻ، ڪنهن کي ڦاسائڻ، ڪنهن کي ڄار ۾ ڦاسائڻ، ڪنهن کي تنگ ڪرڻ، ڪنهن کي مارڻ، ڪنهن کي ٽوڙڻ. تنهن جي ڪري هتي هو جيڪو پاپ تي پاپ ڪندو، تنهن جي لاء مصيبت بڻيل آهي ۽ جڏهن اڳتي ويندو، اتي وري ڪو ڦل ان کي اتي ڀوڳڻو پوندو. ان ڪري اتي ڏک، تڪليف، پريشانيون اسان جي منهن ۾ ايندس، ڇاڪاڻ سڀ جو هتي ڪندو اهو ئي ته ڦل اتي ملندو. ان ڪري چيومانس، نه جيئي نه مري، تون نه هتي چڱو نه اتي چڱو، نه ڇا ڪري سگهندس. هتي ٻين جي لاء مصيبت آهي، اتي پنهنجي لاء مصيبت آهي، اتي مان ڇا ڪندس. سو حقيقت ۾ اهي چارئي ڳالهيون اسان انسانن سان واسطو رکن ٿيون. سنسار اهو ساڳو آهي، اسان ان سنسار کي خراب نٿا چئي سگهون. سڀني جي لاء سنسار برابر هوندو آهي، سڀني جي لاء دنيا برابر هوندي آهي، سڀني لاء مالڪ سڀ ڪجهه هوا، پاڻي سڀ ڪجهه بهتر ڏنو آهي، کاڌو پيتو سڀ ڪجهه ڏنو آهي. انهي ڪوئي فرق نه ٿيو آهي، ليڪن اسان جهڙو پاڻ کي رکنداسين تهڙا ٿينداسين.